أبوش عصر تخلت الساعة فلا حدش معبالتات حبريتات النباخم زقربلو تقرأ ستر ميديا زيناتات زي ساعة إنه بفلما أرأس تزينام أب تقرأ زكايد مرز أيهلون تباهيلوم عيتا قيتا تشور الداز نبرو بوليتيكا وقبلنت زد فألم كنت تنتصيرم أب تقرأ زاتو نا إيرترا قرشي نقفا تتحيزوم إمباسي أمريكا بإثيوبيا مزرعة بتكبر فتسمو وتعدرات جيني بيساو علوى منغستي كم فتسمو قليتهم نمين هذه من كالوت نزينات حزنا غريبنا لنا سبسكرايب بمقبارة جمرو سناي مكتتال أيتا قيتا ردا زنبرو بوليتيكاو قبلنت بسلسة منقدي قاتل ويلو وناني رئيوت ميديا غازيت انيا تيدروسس اقايم تاتو بسوست ايبسود موتوال اسكاهم بيامن አለው መጀመሪያ ፕሬዝዳንት ሆኖ ህወሓትን ራሱ ያመነውን ነገር ነው ህወሓትን ከድል ሲያረግ የትግራይን እድሎች በመግደል የራሱን የፖለቲካ ፐርሰናሊቲ ገሏል ሁለተኛ አዲስ አበባ መጥቶ የሆነ አይነት ሙቭመንት ፈጥሮ ኦርስ የሆነ ነገር አድርጎ ወይ ደግሞ ካልሆነም ከዛ ዞር ብሎ መጽሐፍ ጽፎ እውነቱን ለህዝብ አሳውቆ ለህዝብ በጎ ማድረግ ሲገባው ያንን ኮምፕሊትሊ አጥፍቶ አዲስ አበባ ላይ ሄዶ ሞቷል ሶስተኛ አሁን ደግሞ ለንደን ሄዶ በመዲ ሐሰን የአመክኒዮ እጆች ሌላ ሶስተኛ የሞት ኤፒሶዱን ሞት ጌታቸው እዚህ ላይ ምን እያለ ነው አብይ አህመድ ጄኖሳይድ ፈጽሟል ወይ ሲለው ፖለቲከኝነቱን ታጋኝነቱንና ሰለባነቱን ደምስሶ ለጥያቄው ርካሽ ምላሽ ሲል ወደ ህግ ባለሙያነቱ ለመሸምቀቅ ይሞክራል የገጠመው ግን ሌላ ሰው ሳይሆን መዲ ሐሰን ነው ሶያ ሊሰራ ይችላል ነበር ሶ ጌታቸው የራሱን የማምታታት አቅም በጣም ኦቨርስቲሜት እንደሚያደርግ ሌሎች ቦታዎች ላይ ይፈራል በተናቀም መዲ ሐሰን ጋር ሄጄ አረጋዋለሁ ሰውን የሚያሳይ ነገር ነው የዚህ ነገር አስገራሚነት ግን እሱ እንግዲህ ጌታቸው ተወደደም ተጠላ አሁን ካደውም የማይካደው ነገር ጌታቸው ራሱ የዛ አብይ አህመድ ያካሄደው የዘር ፍጅት ሰለባ የነበረ መሆኑ ነው ኢላማ የነበረ መሆኑ ነው አይደል ሰለባው አብይ አህመድ ጄኖሳይድን ፈጽሟል ማለት ቸገራለሁ ጄኖሳይድ መፈጸሙን አምናለሁ ግን ጄኖሳይድ ፈጽሟል አብይ አህመድ ማለት ግን ቸገራለሁ ሲል እንደማየት የሚያሳዝን ነገር የለም the good news ግን ምንድነው if it's a good news ዓለም አቀፍ ደረጃ አብይ አህመድ በትግራይ ስለፈጸመው ጄኖሳይድ በሚዲያውም ሆነ በዓለም አቀፍ ህብረተሰብ ዘንድ በቂ መረዳት መኖሩን ግን የሚያመለክት ነገር ግን የሚያስገርመው ምንድነው ጌታቸው ወንጀሉ የዘር ፍጅት መሆን አለመሆኑን ለመወሰን የህግ ባለሙያነቱ አይከለክለውም ወንጀሉን ማን ፈጸመው የሚለውን ለመናገር ግን የህግ ባለሙያነቱ አይፈቅድለትም ሕጋውነት ሕወሓት ከይተመለሰ ኣብ ትግራይ ዝካየደ መረፃ ኣይህሉን ኢሉ ወሃብ ቃል ውድብ ሕወሓት ኣይተ ሚካኤል ዘይ ሕጋዊ መንገዲ ይዛግዱ ሕጋውነት ውድብ ዘይ ሕጋዊ መንገዲ መበገስ እውን ኣይብሉን ውድብ ተፈተወ ተጸልአ ተደራዳሪት ምስ ፌደራል ኣውዕል ፕሪቶሪያ ተደራደረት ውድብ ያ ማለት እዩ ስለዚ ማሕበረሰብ ዓለም ዝፈልጥ ውድብ ሕወሓት سو أبي أحمد بسلطانه بمرجع بردبيلو حقاو نتكل كيلو ولا حقاو يكونن تغكل يكونن سلز باك نفتاو على بريتوريا تميسو حقاو نتود حوحات كمل سيزلو مالتي ناب تግራይ زعتو ناي ኤርትራ قرشي ناقفا تتحيزوم بزحو لعلي 400,000 ناقفا حيزو كاب الراما عد 4 ناب كتما عدوا زغعز كاب زنبره ግለሰብ አበ ወረዳ አድዋ ጣቢያ ሶሎዳ ቁሸት ማይሻና አንተበጽሕ መለስ ኪዳነን አፈወርቅ ፀሐየን ዝተባሉ ነባርነቶም ወረዳ አድዋ ዝሆኑ ከሰርቲ ተከታትሎም በኻራ በመፍራህ መንጥሎም በሞተር ሃዲሞም ተሰዊሮም ድሕር ምጽናህ تمالي بخطة البوليس حبرة السبن مس إكزيبيتهم زخطر وجنزبن مهدم يتدعم الموترنا بكتما عدوا بقطة الحقي وعلم
بقند دقاف حوحات النتزفلت برانة قبر قرقس لفعاتي تسفى ودب حوحات مقلط دحر مهاباب زحاب حساب اوشت حوحات مكفال مريحنة كمزولو زر اي توهيلو لفعاتي تسفى بزيز صحفو عالم قبر واحد انت عامليلو ابي حمد علي يتعالى اي يتعالى بزي قدس رحوق ابزي بهالجزي حوحات يمانا ايد بلسقنا ارومو خوينو تأمر كن رئينا كبل قليسهم لومون كلتا توسخت سبات بفيروس ماربرغ هيوتهم محلافهم تصبصبوم بحفشا بلعل شوعته مرمرا زتخايد انتخون ات فيروس اب زترخوا 4 سبات اتهم كلتا هيوتهم محلافو سميات عنا ارغاغيصم بفيروس ماربرغ هيوتهم زحالفو سبات كساب حزي قصرو مشوعته بصيحو يركب زاغيدا بزتخايد مرمرا 78 مرمرا لابراتوري ابتم 12 سبات فيروس ماربرغ ترخيبو ليبل صبصاب من سرطان إثيوبيا لعلو يازا سراويت فرنساي اب إثيوبيا عودت يكايدلهم سمالينا بديس هبازاتو عزاز أقر سراويت فرنساي جنرال بيور شيل مساز سراويت إثيوبيا بمرخابة تزراري بولهم سراويت إثيوبيا وزوت وحبريتا مبصحنا جنرال ناي كلتين هاقرات وتادراو متحقاز نمحيال زعلم مخانو قليسهم سراويت إثيوبيا بستفلالي هاقرات نواناتنا معكاب سلام كقبرو نصرحا قداس تساتفو كحيلو اتي فرنسا عزازي كمستمحط انوان تتصبصاب يتقسم جنرال شيلا بزمت معالتات مس فيلد مارشال برهان نجلا كراغب تزبيت يقبرلهم ابز غربا معالتات لعلوت وتعدراو وكلت امريكان طالياننا بديس هابا بصح منبارم زذكريم بزي كازيا بكواتار عودت تكايز لا منستر مكلخال ኢትዮጵያ አይሻ መሐመድ ወና ብረሰ ከተማ ዱሃ ምስሰብ ስልጣናት ሀገር ተዘራረብ ከም ዘላ ጸብጻባት ማአኸናት ዜና መንግስት ኢትዮጵያ ሐቢሮም አዛዚ እዚ አፍሪካ ማለቱን አፍሪካ ኮማንደር ሰራዊት አሜሪካ ዝኾነ ጀነራል ዳግቪን አንደርሰን ምስ ቀዳማ ሚኒስትር አብይ አህመድን ምስ ብርሃኑ ጁላን ከም ሰራኸበ ምጽብጻብና ዝዝከር ኮይኑ ነዚ ሲዒቡ ኤምባሲ አሜሪካ ኢትዮጵያ መዘራረግ ብተግባር ፈጽሙሎም ንዑደት አሜሪካዊ ጀነራል አመልክቶ ኣብ ዝሰርሖ ቪድዮ ካርታ ናይ ቀይሕ ባሕሪ ናብ ኢትዮጵያ ቀይሩ ርሕቀት ባሕሪ ወሲኹ ክጥቀመሉ ተራኢሎም እዚ ድማ ፖለቲካዊ ውግንና አሜሪካ زر ايو تباهل اللهم يخون برتي ماسي نتي فيديو دحرز توسنو ساعتات عطفئوا يوم اب نيجيريا بعطقات شفاتو تچوين صنها 24 نوالد لايقن اب زحلف سمون 25 تمارو كبيت تمرتن كم توسدان حنتي كابن هديما كم سملستني ذكر بخمي كم استفاتو كبنصور انتزاي تفلت بريزيدنت بولا تونيبو نتوم قلطف غبر ملشيبم زبلوم حيلتا صطتا هاجر زلوم نادا غليصبيم چويان شفاتو متقعاتن جهاداوያን ጉጅለታት አብተ ሀገር ከቢት ጸገም ኮይኑ መጽንሑ ይፍለጥን اب موداتا افريكا تلليلو تكبار حزون قصيلاتوللا وتادرات غيني بيساو علوا منغسي كم زفصمو غليصم بريزيدنت اتا بمعرباويت افريكا هاجر امورو سيسوكم اب قيداتي مهلاو دما منጨታት ገሊጾም اب ቴሌቪዥን ታገር መግለጽ ዝሃቡ ገለ መኮንናት ክሳበቶ ሳኽ መብረሄ ዝዋሃብ ብስም ለዓለወት ወታደራዊ እዚ ንምኽባር ሕግ ተዋሂሉ ስልጣን ከም ዝተቆጻጸሩ አፍሊጦመለውም اب رأس ختما بيساو لو مدهر قطري تخصت ايتي كم تسمعون نبرتي قليش اميام وصيت نايت قدم سلس معالت زتخايده بريزيدانتاو مرصام على تحمس كغلت تصبيتا بزغبر لزل اوانيو ات علوا منغسي تفصيمو زلم كبراتن فتواتن تخاتلتن انا ساعه حزنا يوم زيناتن تخاتلكم يوم مسلو نيرم لمكتالكم مسكينا بتحسنا قراربانا تفاتيكمنا سبسكرايب الون شير بمغبار سلام حزب تግራይ سلام كل ودسب